دونك اش قلنا؟ قلنا عندنا ان سويت اي دي ان هي شنو هي؟ هي اي دي 0 ايجالا 0 و اي دي ان بليس 1 ايجالا 1 سور 2 موا اي دي ان. قلنا اول حاجه عندنا ريلاسيون قال لنا شنو كالكولي اي دي اي دي ان. اي دي ان هي شنو هي؟ اي دي 0 بليس 1 اللي هي ايجالا كوا 1 سور 2 موا اي دي 0. معايا ولا لا؟ اللي هي قلنا عندي عندي مي. تو باش نمشوا لي دي دي. دونك لي دي دي هي نجمو نكتبها شنو هو؟ اي دي ان بليس ان ايجالا هكا مفهومه ولا لا؟ صحيتي موا اي دي اي دي ان. دونك ايجالا كومبيان؟ سي ان سير دي موا عندي مي اللي هي ايجالا كومبيان؟ 1 سور 2 موان 1 ديمي دونك نوحدوا المقامات تولي لنا 4 4 موان 1 سي 3 ديمي معناها باش تعطيك 2 تي 2 تي صافا ولا لا؟ صافا؟ باه شنو هو قال؟ بعث لي السؤال بي ها؟ قال مونتري قال لك لا سويت اي دي ان ايتال اريتميتيك. شفت السؤال هذاك ايتال اريتميتيك هذا؟ يعني احنا هو شاك معناه باش يقول لك يا اما باش تكون اريتميتيك يا اما نو هكا ولا لا؟ ديما في اغلب الاحيان تجي ما هيش اريتميتيك في اغلب الاحيان ساعات في احيان تجي اريتميتيك. كيفاش نعرفها احنا هذه؟ نمشوا احنا نقولوا معناها يعني باش نبينها اريتميتيك ولا لا، يعني يا تحسب اي دي ان بليس 1 يا تحسب اي دي ان بليس 1 مو اي دي وتشوف اريتميتيك وبيان نو، يا اما اش تعملي؟ صحيتي نخدموا باللي فالير اللي عطاهم انه مادام سالنا على الاي دي 1 والاي دي 2 دونك راني باش نخدم بهم. دونك شنو نعمل هنا؟ نجي نحسب اي دي 1 موا اي دي 0 ايجالا ترا ايجالا كوا؟ سي ان دي مي ان دي مي موان 0 اللي هي ان دي مي. دونك وباش نمشوا نعملوا الاخرى شنو هي ترا؟ اي دي 2 موا اي دي 1 صحيت اي دي 2 موا اي دي 1 ايجالا كومبيان؟ سي دي تيار موا ان دي مي. دونك ايجالا كومبيان هاد؟ دونك باش يكون عندنا المقام 6 3 4 موان 6 دونك باش تعطيني 1 سير 6. اسكو الان دي مي ايجال 1 سير 6؟ نو. دونك عندنا ان دي مي ديفيرون دي 1 سير 6. دونك اسكو نوتر سويت اي اريتميتيك؟ نو. ان سي اي دي ان شبهها؟ اي ني با اريتميتيك. تيك صافا ولا لا؟ دونك نوتر سويت ني با اريتمي اريتميتيك صافا هذه. دونك اي دي دي سي دي تيير عندنا الاي دي ان سي انديمي واضح؟ دونك باش نمشيو توا للسؤال اللي بعد. اش عطانا ترى؟ عطانا ان سويت فيديو ان هكا ولا لا؟ ديزيامون سويت فيديو ان ايجالا كوا ها؟ فيديو ان ايجالا 1 سور اي دي ان موزا. معايا ولا ها؟ pour tout n appartient à n. Fayha allô Fayha oh mais chez moi Fayha
Oui, enfin. C'est ma fille, monsieur. Hey, c'est ma fille, là-bas, c'est ma Christy. Là, là, juste cette côte. Et c'est de cette côte. باي سيدي اش عطانا؟ عطانا ان سويت في دي بي دي ان هيك ولا لا؟ اللي هي شنو هي سويت بي دي ان؟ سي ان سور بي دي ان موان 1 صافا ولا لا؟ اش قال لنا باينو؟ مونتري كو بي دي ان شنو سويت اريثمتيك دونك سي سا سا ريزون صحيتي دونك جي في مونتري كي VDN est une suite VDN est une suite arithmétique tout simplement et chez amis n'hasab donc chez amis n'amal VDN plus 1 moins VD VDN واحد voilà donc petit a je vais faire VDN plus 1 moins VDN égal à combien VDN plus 1 moins VDN il y a 1 sur UDN plus 1 moins 1 et quoi là là moins 1 sur UDN moins 1. Ça va? Ça va, voilà là. Ben. Statine, il y a des traits. Adnel, l'IDN plus 1. Adnel, l'IDN plus 1 déjà. Il y a 1 sur. L'IDN plus 1, Gadesh. Il y a 1 sur 2 IDN. Donc 1 sur 2 IDN. Donc égal. 1. Donc, il y a 1 sur IDN plus 1, mais c'est 1 sur 1 sur 2 moins IDN, moins 1. Et quand on a moins 1 sur IDN, moins 1. Donc, les amis, il faut que je ne gâche pas, mais les amis, il faut que je ne gâche pas. Constante, là, là. Donc, c'est bon. On va essayer de faire un maquement, je vais statique. Je vais statique 1 sur 1, moins quoi? Moins 2 plus IDN, le tout sur quoi? Sur 2 moins IDN. Kakawala là? Moins quoi? 1 sur IDN moins 1. Ça va? Li égal, n'amlou maklouboum ta ha, dis-toi 2 moins IDN. 2 moins IDN sur IDN moins 1. Kakawala là? مش هذه هي اي دي ان موان 1 موان 1 سير اي دي ان موان 1 صافا 2 موان دونك اش تساوي هذه هاي باش تساوي 2 موان اي دي ان موان 1 سير اي دي ان موان 1 دونك ايكالا كومبيان هاي هي باش تعطيك 1 موان اي دي ان sur IDN moins 1. Mais c'est une simplification. 1 moins IDN sur IDN moins 1. Statini. C'est moins 1. OK? Où est-ce que c'est constante? Constante. Madame, elle moins IDN plus 1. Donc? VDN est une suite arithmétique. Donc, ça, c'est VDN. VDN est une suite arithmétique des raisons que dash moins un ça aide des raisons moins un et des premiers termes galoua dont on précisera les raisons hein kahou bah c'est bon madame m'a pas demandé quelle raison donc n'a pas cela ok هاي سيتي ترى نمشي توا للكيسيون اللي بعد كيف العاده يعني الكيسيون اللي بعد اش عندنا بي تي بي يعني سؤالات تحسها تتعاود هيك اكسبريمي في دي ان اون فونكسيون دي ان مش قلنا الفي دي ان اي ان سويت كومون اريثمتيك اي ان سويت
arithmétique. Arithmétique. Donc, le VDN égale à quoi? Au point que le N appartient à N, donc le premier terme, c'est VDZ. VD0 plus R fois N. Oh, le VD0 égale à combien? Enfin? Ou à 1 sur ID0 moins 1. D'accord? Il est égal à moins 1. Mais voilà. Là. Donc, madame, il est moins 1. Ainsi, notre VDN égale à combien? Moins 1. Moins 1, moins N. Ça va? Ok. Donc, on déduire U de N en fonction de N. Je vais déduire U de N en fonction de N. Je m'en ai en déduire U de N en fonction de N. On a VDN est égal à 1 sur U de N moins 1. Ça a VDN égal à 1 sur U de N moins 1. Je m'en ai en déduire U de N en fonction de VD. Donc, équivaut à quoi? Un VDN fois quoi? Fois IDN moins 1 égale à? Ça fait. Donc, bon, nous allons faire le nom de Maché. Nous allons faire le nom de Maché. Nous allons faire le nom de Maché. Donc, nous allons faire le nom de 1 sur VDN égale à quoi? IDN moins 1. Ok? Ça va, voilà. Ça va, oui. Donc, madame, on est là. Car, علاش عملنا المقلوب برانا نجم نقولوا car VDN est différent de 0 pour tout n. على خاطر كي نجي نشوفوا VDN égal à 0 واش معناها؟ Car VDN différent de 0. Madame, on عملت المقلوب لازم نقول راه VDN différent de 0 ما نجمش هنا. Pour tout n appartient à quoi? À n. باش نعطيك لها اكسبليك معناها تفسير هذا ايش عندي هنا؟ عندي فيديو ترى نعملوا فيديو ان ايكال زيرو ايش معناه؟ معناه موانزان موانزان ايكال كومبيان؟ ايكال زيرو معناها الان ايكال كومبيان؟ وهذه امبوس؟ صافا؟ واضحه ولا لا؟ هناك علاش هنا؟ نجم تنقسم على الفيديو على الفيديو ان طاك سهلة برشا نكملوا تو هالسيتي هاي مادام احنا تفهمنا انه الفي دي ان ايكال زيرو دونك الفي دي ان ديفيرون دي زيرو انا فسرتها لك علاش معناها اني حاجتي بالاي دي ان انسي الاي دي ان ايكال كومبيان الاي دي ان ايكال كومبيان طيح ان سير في دي ان بليس ان لكن هو ما قاليش اون فونكسيون دي في دي ان هو قال لي اون فونكسيون دي كوا صحيح يلزم نبدل معناها الفي دي ان اون فونكسيون دي ان هكا ولا لا اللي هي 1 سير موانز 1 موانز ان بلس 1 اوكي اوكي ولا لا واضح هذه نجم معناتها نعمل لها انوتري كريتير اللي هي تعرف شنو هي الكريتير كريتير ولا لا يعني النجم هنا نرد هكا المو ريت اللوطة ولا لا؟ النجم هنا الكريتير هكا اللوطة مش هذه موانزان موانزان ولا نجم نردها موانزان بليس ان ولا باهي شوفي هذه النجم نكتبها زاد هكا راهي موا ان بليس ان تفهم فيها ولا لا؟ دونك النجم هذه ايش تساوي؟ دونك النجم نقولوا ان هي ايكال اكوا؟ ا ان موا ان سير ان بليس ان واضحة؟ اوكي دونك نجم نقولوا انه هي راه هذه تكسي نوتري سويت اي دي ان تولي كاكا حتى في الكريتير تكون ازين معنا صافا؟ نمشوا للكاستيون الاخراني الكاستيون الاخراني هو شنو هو؟ باش ناخذوا السوم هيك ولا لا؟ السوم من وين لوين ترى؟ في دي دي بليس في دي 3 بليس حتى في دي 18 هكا ولا؟ نمشي للسوم تاعنا بصاصي الكاسيون قداش؟ تروا دونك تروازيام مون
ديما ننسى كي نبدل حاجه ديما ننسى. دونك تروازيام شاطانا عطانا الاس اللي هو في دي دي بلس حتى الفي دي كوا في دي 18. دونك الفي دي دي نتاعنا دونك لهنا اش نعملوا مادام السين سويت ارتميتيك. دونك ناخذوا لي بريمي تيرم نعملوا نمبر دي تيرم اللي هو 18 موان 2 بلس 1 فوا في دي كوا في دي دي بلس في دي 18 سير سير دي ايغالا كومبيان. دونك قبل كل شيء لازمنا نحسبوا على الاقل الفي دي في دي دي وفي دي 18. الفي دي دي ايغالا كومبيان هي موان 1 بلس 2 هكا ولا لا ايغالا كومبيان سي موان 3 وفي دي 18 ايغالا كومبيان هي موان 1 بلس 18 اللي هي قداش Moins 19. Ainsi donc notre somme. Ainsi notre somme S هذا يتيك. هو إيجالا كومبيا. 18 إلا 2 مع 1 إيش تعطيك؟ 18 إلا 2 16 هكا. 16 مع 1 باش تعطيني 7؟ 17. أوكي. فوا. دونك في دي دي هي موان 3. في دي 18 هي موان 19. لي تو سير سير 2. إيجالا كومبيا. موان 3 موان 19 إيش تعطيك؟ Moins 22, moins 22 sur 2, c'est moins 11, ben je t'attends 17, fois moins 11, égale à combien? Moins 100 ou 7 ou 8, 100 ou 7 ou 8, ça va ou là là? Oui. D'où? Notre S égale à combien? Égale moins 100 ou 7 ou 8. Où est le résultat? دونك كنلاحظي الصوم نتاعنا سي تان صوم نيجاتيف. دونك خدمنا بكري يعني خدمنا الاكزارسيس يعني الاول خدمنا الاكزارسيس الاول حكينا فيه ان ستيل معنا دي سويت اريتميتيك توا جينا انوتر ستيل دان سويت اريتميتيك اوكي ولا لا؟ ان شاء الله في اللي جاي معنا نولوا نخدموا على السويت اريتميتيك ولا سويت جيومتريك في ستيل اخر اوكي؟ اوكي ولا لا؟ اوكي واضح باه يعطيك الصحه.